بيان إلى الرأي الإنساني. نحن منظمة روجافا للإغاثة والتنمية وبالتعاون مع الهلال الأحمر الكردي قمنا بإنشاء مخيم في منطقة ديريك قرية الحكمية باسم روج هيف للاجئين المتضررين من الحروب والنزاعات الذين لم يستطيعون الحصول على مأوى، ونحن بإمكاناتنا المحدودة قمنا بنصب 200 خيمة وتقديم بطانيات وبعض المواد الغذائية. ونحن بدورنا نناشد الإدارة الذاتية الديمقراطية في مقاطعة الجزيرة وكافة المنظمات الدولية والمحلية المعنية بشؤون الإنسانية والإغاثية والهلال الأحمر الكردستاني وشعب شمالي كردستان وشعب جنوبي كردستان بمد يد العون وتقديم الخدمات ونكون لهم من الشاكرين. براستي منها وك قوميتا هاتي أفاكرن اد اد خسريا ديمقراطيك دا اد إدارة ذاتي دا أمجي وك قوميتا كينا أو مهوالي خواب أريكاريا حمو هوالي ما إيه خدماتا إيه هيفاسور إيه مثلا إيه هوالي ما إيه مرة حاضر تقريبا أم شش اندامي قوميتنا ام هاتنا الفيدي كامبي ما اف كامب افاكر سر اساسي اف هوالي اف هوالي ما ايرو هاتين نازح بونا ج ملي شري گون هاتي كرين دجي ما دجي حركتي دجي في ملتي اف هوال اف اف چتي مي ايرو ايريشي متكن ام بدنها ام امادي امادكاريا في كامبيت كن سر اساسي ام و انساني خو ام وك ريفبر ام اماده بن سرفيتشتي ام حاضر بونا وابكن ام تشتاما اجماعات خواستن المليمه ام دكن.